وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ باز انچیں مردم ہستن کہ آ شاعر نہ انت، بلے دگرانی شعرا را یا شعراناں وتی نام ءَ کناں، آخر ءَ وتی نام ءَ لکھاں۔ اور پدا انچو کہ برات ءَ گوشتگ ءَ، نعت جنوکاناں نعت جنگ ءِ واسطہ پیسہ دیاں اور وتی نام ءَ گرائیناں کہ مئے نام ءَ بگر۔ تو یک دروگے۔ دروگ انچو کہ زبان ءَ چہ بی، باز وہدا انسان ءِ عمل ءَ چہ بیت۔ المتشبع بما لم يعط كلابس ثوب زور۔ ابو داؤد ءِ حدیث ایں، حدیث نمبر 4997۔ واجہ فرمائنت، یک مردمے وتی عمل ءَ چہ وتارا یک انچیں چیزے ءِ حامل قرار داں کہ آ چیز آئی تہا نیست ایں، تو بزاں ایشی ءَ دروگ ءِ گد گورا کتا۔ مطلب ایش ایں کہ یک مردمے وتی عمل ءَ چہ انچیں چیزے ظاہر کنگ ایں کہ حقیقت ءَ اے وڑ نہ ایں۔ نو ظاہر ایں وتی نام ءِ آخری مقطع ءِ توکا شعر جو نبشتہ بی، آئی ءِ توکا وتی نام ءَ لکھگا ایں، تو دیم ءِ مردم ہمے سمجھی کہ شعر ہمیشی ایں، حالانکہ شعر ایشی نہ ایں، تو اے دروگے۔ تو اے گناہے۔ مثلاً یک مردمے حقیقت ءَ مالدارے نہ ایں، لیکن آ وتارا وتی نشست و برخاست ءَ، وتی طریقہ زندگی ءَ وتارا دولت مندے ظاہر کن۔ اے دروگے۔ اور ایشی برعکس یک مردمے بالکل مالدارے، لیکن وتی عمل ءَ چہ وتارا انچو ظاہر کن تاکہ مردم بسمجھاں ایشی کرا ہچ نے، مفلسے، نادارے، غریبے، حالانکہ حقیقت ءَ غریب نہ ایں، تو اے عملی دروگ گوشگ بیت۔ یعنی عملی طور پر یک انچیں کارے کنگ کہ آئی چہ دومی مردم سرا غلط تاثر قائم بہ بی، اے دروگ ءِ توکا داخل ایں۔ تو مرچی باندا عام ایں، بعضی مردم انچیں ہستن کہ آ شاعری ءِ حروف، شاعری ءِ ابجد ءَ معلوم نیاں کہ شاعری گوشن چی ءَ را، غزل ءِ تعریف ءَ نزاناں، نظم ءِ تعریف ءَ نزاننت، مقطع و مطلع ءَ سرپد نیاں، یا کہ اوزان ءَ سرپد نیاں، بحور ءَ سرپد نیاں، ردیف و قافیہ ءَ سرپد نیاں، یعنی مطلب و معنی و مول و مراد ءَ نزاناں، اور ہمے مردم گوشاں ما شاعر ایں۔ اور پدا وتی نام ءِ دیما بلائیں بلائیں القابات جننت اور پدا دگرانی، باز انچیں ہستن کہ دگرانی شعراناں وتی نام ءِ سرا چھاپ کناں اور وتی نام ءَ دیما جننت۔ تو ای بھی یک دروگے یا یک دزی گوشگ بیت نا، دگرے شعرا را وتی نام ءَ کنگ۔ تو ای بہرحال غلط ایں۔ اور ایشی ہمراہی ءَ ساتھ ساتھ دگہ بھی ما یک مسئلہ ایشی ہمراہ اور کننگو کہ بعض مردم سید نہ ایں، وتی نام ءِ دیما سید جناں۔ سید کیا را گوشن؟ سید ہمائی را گوشن کہ آ پت ءِ نیمگا چہ نسب ءِ اعتبارا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ اولاد بہ بی، آ سید۔ مات ءِ نیمگا بھی بہ بیت، آئی را سید نہ گوشاں۔ اے بھی غلط ایں۔ البتہ یک مردمے سید، لیکن آئی را، آئی کرا نسب نامہ موجود نہ ایں، لیکن چونکہ پورے خاندان توکا مشہور ایں کہ اے سید خاندان ایں، تو آئی وتی نام ءِ دیما سید لکھت کنت۔ لیکن اگر یکے سید نہ ایں، وتی نام ءِ دیما سید لکھے، انچو کہ مئے علاقہ ءِ توکا بازیں مردم انچیں ہستاں کہ آ سید نہ ایں، بلے وتی نام ءِ دیما سید لکھنت۔ تو اے گناہے۔ اور ہمے پیما باز مردم پروفیسر نیاں، مولانا نیاں، مفتی نیاں، حافظ نیاں، قاری نیاں، یا کہ فاروقی و عثمانی و صدیقی نیاں، وتی نام ءِ دیما ہمے پیما لکھنت۔ تو بچہ اے اصطلاح نا، یا ہما مردم جیسے کہ عالم ایں، عالم یا مولانا ہما مردم ءَ گوشن کہ آئی درس نظامی ءِ توکا تحصیل فراغت حاصل کتا۔ اور باقاعدہ یہ علم حاصل کتہ کہ کرا تو شر مولانا گوشگ بی۔ مفتی ہمائیں کہ آئی ءَ تخصص افتاء باقاعدہ تعلیم حاصل کتا۔ اور حافظ ہمائی گوشن کہ قرآن آئی سینہ تا محفوظ ایں، قاری ہمائی گوشن کہ قرآن تجوید واقف ایں۔ انو یک مردمی انچو پہ دیم، اگر آئی ءَ دو لفظ ونتا، شی قاری ایں۔ اور یک مردمی اگر یک سورت یاد انت، شی حافظ ایں، یک مردمی ریش داشتہ، شی مولانا ایں، یک مردمی عالم ایں، بلے آئی ءَ افتاء کورس نہ کتا، آئی ءَ را گوشگ بی مفتی۔ تو اے تمامیں چیز دروگ ءِ توکا کانت۔ اور ہمے پیما ڈاکٹر ءِ مسئلہ ایں، باز مردم ڈاکٹر نہ آں، بلکہ آ دینگت ءَ انجکشن جنگ نہ زان، کینولا پاس کنگ نہ زانتی، اور ہمے مردم ءَ را ڈاکٹر گوشگ بی، آئی نام ءِ دیما بھی ڈاکٹر لکھتا، مردم بھی ڈاکٹر گوشاں۔ تو ادا گوشوک بھی گناہگار باں، اور ہما کہ لکھوکیں وتارا پیش داری مردمانی کرا، من ڈاکٹرے آں، من مولانا آں، تو اے بھی گناہگار ایں۔ تو مئے معاشرہ ءِ توکا بازیں انچیں گناہ ہستاں کہ آ گناہ ہاں، لیکن ما اناں گناہ نہ سمجھیں۔ گناہ صرف زنا نہیں، صرف شراب خوری نہیں، صرف خنزیر ورگ نہیں، ای بھی گناہ ہاں۔ تو مردم گناہ را گناہ بہ سمجھی، آ چیز کہ ناجائز ہیں اور آئی چے اجتناب بکنتیں اور آئی چے وتارا دور بداریتیں۔ اور ہمیں پیما بعض مردم ہستن کتابانی سرا وتی تقریظ لکھاریناں۔ یکے دگر کتاب یارت، کتاب بچار، نون تو کتاب نچارتا، نون دیمے مردم تی دوست سنگتے، تو ما سنگتی وجہ چے آئیے کتاب سر لکھے کہ سکیں شریں کتابے، تو ای ظاہریں یک یک چیزے نوٹ بوگائیں، تو ای یک دروگے شمار بیتے۔ اور ہمیں پیما یعنی جو سرٹیفکیٹ وغیرہ ہستاں، بعض مردم جو میڈیکل سرٹیفکیٹ دروگیں بنائینیت، تو ای بھی دروگیں زمرہ کے تے شامل بیتیں گو۔ تو دروگیں سرٹیفکیٹ بنائینگ، جعلی میڈیکل سرٹیفکیٹ بنائینگ، ای بھی گناہ ہیں۔ دروگیں سفارش کنائینگ، ای بھی گناہ ہیں۔ تو ای تمام چیزانی بابتا مردم را سرپدی لوٹی، زانتکاری لوٹی، علماء مردم جست بکن، گناہ چہ وتارا محفوظ بداری۔ اللہ بارگاہ دعائیں کہ اللہ تعالیٰ مار شمارا سمجھ نصیب بکن۔